کائنات دی زینت برقع ہے۔ ساݙا پیو برقع، ساݙی ماء برقع، تیݙا برقع گورننگ پاور ہے، تیکوں سدھ کائنی ہے کیا برقع۔ کݙاں سوچئی اپݨے لالے کوں جیڑھا رونق بݨدے محفلاں دی، کھل ٻاہندے چھوہر چھریکاں وچ۔ کݙاں سوچئی اپݨے بابے کوں جیڑھا لیلے جیݙی پڳ ٻنھ کے ونڄ ٻاہندے چار شریکاں وچ۔ تیݙے ویر دا کھل ہس بوچھݨ ہے، تیݙے پیو دا پٹکا برقع ہے۔ مہربانی سئیں۔ کجھ اکھیں بھال تاریخ کوں پڑھ، تطہیر دی آیت پڑھی وی جتھاں کل کائنات ہے برقعے وچ۔ میݙی سیݨ دی نوکر ݙیکھ تاں سہی، تیݙا حسن سراپا برقع ہے، تیݙی ہر ہک بات ہے برقعے وچ۔ توں برقع پا کے آ ڳئی ہیں جو کھڑ ڳئی ہاں ہݨ پیراں تے۔ تیݙے نال میں اسمن جلدی ہاں، میکوں گھن ونڄ دور دیاں سیراں تے۔ میݙی چھیکڑی ڳالھ ہئی پلے ٻنھ، تیݙے بھوڳݨے بھوڳ اے نئیں برقع، پرے چھک سٹ برقع راہوݨ ݙے، تیݙے وس دا روڳ وی نئیں برقع۔ بھانویں پنج پنج جھائیں تے مندریاں ݙے، تیݙی ونگاں کڑکن جھا جھا تے، تیݙے نچ نچ گھنگرو ترٹ پوون، یا کہیں جھا ونڄ کے ڳاوݨے کر، تیں جے کجھ کرݨا ہے ہر دم کر، پر ہر شے ہر دے سامݨے کر۔ ایݙے ݙیکھ، ایݙے ݙیکھ ہک منت غریب تے لا، تیݙی چادر شہر کوں بھا لیسی، اس چادر کوں نیلام نہ کر، اے برقعے اوکھے ٻچے ہن، توں برقعے کوں بدنام نہ کر۔